من نزاناں، ہما ٹیم ءَ لکتگی و سلامت بوتا، چائے جتگی۔ باہوٹا۔ ہاں۔ ہاں۔ چائے جتگی۔ چاتا کجا نیچے چا جن چاتا۔ چاتا نو کجا؟ ادا بوتا۔ ای کتا وتی ڈگارانی سرا، ادا پوریں ڈگار ما شمارا پیشی درگان و انگل ہستیں ڈگار مارا انچیں دست۔ گل راج شمارا ما چاپ پیش داشت، ما نور۔ اللہ تئی دوست و عزیزی باز ایں، مئے نبی پیغمبر ہزار ناز ایں۔ ہاں۔ قصہ اے کہ باہوٹ چات چیا کنگ بوتا۔ 1980۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان باتے۔ سکتی سوری شما ہچبر مگنداتے۔ اے نیلیں آسمان ءِ جمر شمئے سر ساہگ بات، شما ہر وقت بہارانی تہا باتے۔ گل راج ما در اتکگیں اے مزن بند ءَ چہ، نوں ما روگان ایں دیم پہ روچ برکت ءِ نیمگا۔ نوں ما شما روان ایں، اے باہوٹ چات روان ایں۔ چگل پیش داریں۔ کسے نوکیں نے مئے چینل سر اتکا کیچ داستان ءَ گا، انگا سبسکرائب نہ کتا، گڑا اے چینل آئی واسطہ نوکیں، گڑا آئی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ اے بلنگ ورے راہ ایں کہ گوستگیں ولاگ ءَ شمارا من پیش داشت کہ روڈ تا یعنی گوہرگا برو، روڈ کچا ایں، دلدڑیں، جمپ و جول ایں، بلے اے مردم مجبور ایں کہ اے راہ سرا، اے کشکے سرا سفر بکناں، وتی زندا گوں اے کشکا بگوازیناں، اے میتگاں بگوازیناں، اے پڑا نشتگاں۔ اچھا، گل راج، اے باہوٹ چات ایں، اے پورائیں میتگیں باہوٹ چات ایں۔ شمارا ما وھدے کہ سر بئیں بازار ءَ، شمارا اے پوریں بازار ءَ پیش داریں۔ بلائیں مچکدگی ہستیں اے بازار ءَ۔ اگاں بوت کاں شمارا مچکدگ ءَ پیش داریں باہوٹ چات ءَ گا۔ اگاں بوت نہ کاں گڑا پدا دل ءَ میارے۔ ما شمارا من ادا اے بازار وھدے کہ سر بندیں، واجہ گوں ما حال احوالے کنن۔ وتی باہوٹ، اے بازار نام باہوٹ چات چیا کناں؟ من نزاناں، ہما ٹیم ءَ لکتگی و سلامت بوتا، چائے جتگی۔ باہوٹا۔ ہاں۔ ہاں۔ چائے جتگی، مردمے کہ شتو ات، دارو والے شتو ات، بسا داشتا۔ ہاں۔ چے جاگہ است باہوٹ چاتے۔ باہوٹ چاتے، راست۔ لکتگی، مردمے فرماتا لکتگی جتگی مو۔ ہاں۔ ما رولے نام تے بو۔ ادا چا کجا گڑا می چا؟ چا تو نا درستو۔ چا تو بہت دیری، وقت دیری۔ ہاں، دیری۔ گڑا باہوٹ کے بوتا پدا؟ ہاں۔ باہوٹ۔ سلیمان پیٹ بوتا۔ ہاں، صحیح، صحیح۔ ہاں، دورا دیر۔ باہوٹ سک تو دیر میار۔ انتی، ہاں۔ باہوٹ میار۔ ہاں۔ تو زانے نی؟ ما زانے من مردم یک جاگہ۔ ماتی چی چو لوگ بائیں بازارے؟ 200 باں؟ ارے گونڈو شما وانگا ئے؟ کوائیں اسکول ءَ؟ مزن بند ادا اسکول است باہوٹ چاتا؟ ہاں، صحیح، صحیح۔ شمئے اسکول پتر یہ بوت جن کو اندر؟ بس سلام۔ عزت جوڑے۔ عزت جوڑے وش۔ جوڑے وش۔ نیچا ہے۔ وش۔ وش۔ اللہ تعالی وش کنت۔ الحمدللہ، وش شکریہ، اللہ لکھ شکریہ۔ الحمدللہ۔ مراد محمد دشتی شاعر چوکاں۔ نام کو نام؟ من نام علی بخش۔ ہاں۔ اچھا، کدام شعر تو مانا کہ گال بس علی بخش آو، ایران کو بلوچی نقشہ آو، یکی دومی سک وش آو۔ زبردست، زبردست۔ اچھا، تو سر منا یہ بگوش کہ تئی بازار یا کہ تئی میتگارا یعنی باہوٹ چات چیا کناں اور ساریا کہ تئی لوگ کہ ڈگارانی تہا بوتگاں، اودا نامی چی بوتا؟ او آ ساریا کہ چو ڈگارانی تہا بوتگ، اودا مئے جندے ہمے منی است پتے چار برات چار گوار بوتگاں۔ او ہر جی و مہر و محبت دوستی برجا بوتگاں۔ او یکے کاسے توکا چہ نان وارتا، یکے ایزکا شیر وارتا۔ اشکو، یکیں پتر سر نشتگ۔ ہاں۔ پر چونکہ مرچی وشا سرپد ہے کہ دنیا تا کجا تا کجا سریں۔ ہاں۔ مہر دوستی شوت غرق پتاں۔ ہاں۔ انچو کہ شاعر ءَ گوشتگا کہ گوستگیں دنیا ءِ نوبت و باری دگہ ڈول رنگ اتاں، تو ملپداں سبزیناں جنک ماہیں شنگ اتاں۔ ہاں۔ اے درنگوریں آہو من گوری دیمے درنگ اتاں، تو پونز قلم کاش و آبے چا شیلیں جنگ اتاں۔ بروان سیاہ ماریں من قبلہ ہوری سنج اتاں، تو چنک لاکوٹا شکلیں نوکا بے تنگ اتاں، من پمی شخص چارگا کور لگ اتاں۔ واہ، زبردست۔ ہاں، دگہ روچ تھا۔ ہاں، دگہ روچ۔ ہاں۔ بلے ما وتی وقت پاگلی گوازیں۔ ہاں۔ اللہ ترا دوست و عزیزی بازیں۔ ہاں۔ مئے نبی پیغمبر ہزار نازیں۔ ہاں۔ نی آ گپاں یل دے و مئے ہمے بنیاد، مئے ہمے قصہ ہے کہ باہوٹ چات چیا کنگ بوتا۔ ہاں۔ 1981 ءَ، 1981، یعنی 1981 ءَ اے استیں منی ناکو، منی پت ءِ براتیں مستریں باہوٹ، اے چات ءِ اولی ابد ءَ جتگ۔ ءَ کہدہ روزی بل آبینے کہ کہدہ سلیمان کہ چات جتگ، یکی دومی ہمشی منی ناکو ءَ مدا اتفاق مشینی جتگ۔ ما یاد ہے کہ مردماں گوں ساد و بلاس، گوں شیماز و بلاس، گوں ہرچی ریشم کو ہست۔ ہمے ساد و بلاس، ہمے ریشم، ہمے شیماز تاں، ساد رستگ تاں، کوہ پیش آورتگ۔ ہاں۔ گڑا اے مردماں اے دات، ہمے چات توکا و ناکو باہوٹ ہمے آبادی کو چند سال، چند مدتا۔ آئی ءَ چہ بعد من چات ڈول تو مشین چیرا کت گار۔ ہاں۔ کش تی پدا رستی کبڈی والی ایشو۔ ہاں۔ نو اے باہوٹ چات ایر کنگ بو۔ ساری ہم جہلا بوتی ملکان توکا، ملک نام تو براہیم وڈ۔ براہیم وڈ، ہاں۔ آ جاگہ نام براہیم وڈ تا ما وہ بوتی۔ ہاں۔ و پدا مطلب شے کہ اودا چہ ما اتکیں، نے ودا۔ ہاں۔ گڑا اودا چہ ما اتکیں، ما پنوری دا شد اتکیں۔ من مات، من پیرو، من پت، اے پنوری والا۔ صحیح۔ وتی ابتدائی تعلیم کجا تھا؟ ابتدائی۔ او ما وتی اولی تعلیم گوں بنداتا گوں 82 ءَ شروع کتا، اودا اوچات کنتی ملا دل مراد بازار۔ صحیح۔ ہمودا مئے استاد نعیم بخش بوتا آسیا آبادی۔ من زندگی مرچی تو ہما۔ او ہما مئے استاد ٹیچر بوتا اور پدا آئی ءَ چہ بعد استاد ماسٹر خان محمد بوتا آسیا آبادی، پدا ہم انچو ما اودا چہ بعد گڑا واجہ کہدہ غلام شاہ چوک بوتا، اودا واجہ غلام نبی کہ اللہ جنت نصیب کن یارا۔ 1986 ءَ گڑا ما چہ شش ءَ داخلہ کرتا تربت گورنمنٹ ماڈل ہائی اسکول تربت ءَ ادا۔ او تو دومی مئے باری ءَ واجہ مراد بخش صاحب مئے ہستیں ہیڈ ماسٹر بوتا، پرنسپل ہیڈ ماسٹر۔ اے آ شہرک والا خدا بزانت زندگی، اللہ یہ سلامت بکنت و صحت بدنت، دومی وفات بوتا، گڑا اللہ یہ جنت شریں مقامے نصیب بفرمائنی۔ آمین۔ اچھا، تو ساری ءَ کہ شتے اوچاتا، اے ٹائم ءَ تئی ٹکے سرا باہوٹ چاتا اسکول نیست، تو شتے اوچاتا وانگا؟ اناں، اے ٹائم ءَ پرائمری سیکشن وغیرہ و اسکول نیست، کہ پرچہ مانو کم تقریباً جہلا چہ اتکو ہمیں نشتے تھے نا، تو آ ٹکے سرا نہ بوتا، ہمے ڈگارانی تہا؟ اے اسکول؟ جی ہاں۔ نا، آ اسکول ٹائم بوتا، آ ٹائم ءَ سک دیری۔ ہاں، نو، اچھا۔ 1974 ءَ من پیدا بوتگاں نا، منی ہاں۔ 70 پیدا، شمئے دی۔ صحیح۔ واجہ گڑا پدا استیں، اودا چی بنیاد چی، مطلب، بنیاد چی محمود پیدا بوتگوں، بلے مطلب شاکی منی لنکنگ پنودی است بوتگوں کہ پنودی منی است نیست بوتا۔ صحیح۔ پنودی من شریعتیں، اوراں گپتگ و آبادیں۔ صحیح۔ اشکو پشتے کنڈگا یہ بازاریں، شر شری سرا ڈولداریں۔ زبردست، زبردست۔ او پنودی سجیں ملکاں میں اے تقریباً تربت ڈسٹرکٹ کے ضلع سجیں علاقہ 10 روچ فاصلہ چہ ساری کیتے۔ ہاں۔ او سبزہ زاریں و کوہ شمی بوتا۔ صحیح۔ و جاگہ تی کوہ شمیں نشتہ من دوست بیگمیں۔ صحیح، صحیح۔ تو گڑا اے اوچات ءِ توکا ہمے کہ ٹک ءَ شما ہمے آپ کشگ ءَ ورگا نے، گڑا اے آپ زمین ءِ واسطہ ساری ءَ کہ آ ڈگارانی سرا بوتا، چون بوتا آپ اور انو کہ مردم وتی زندہ گوازینگا نا ہمے آپ؟ باہوٹ چات ءِ آپ شر ایں۔ 20 سر چات ءَ مئے جلی ءَ 22، 20 ہاں۔ سر۔ ہاں، واہ۔ وہ مطلب 100 فٹ ہاں۔ اور تو 120 و 100 فٹ استیشن جلی گہرائی۔ جی ہاں۔ تو ادا آپ بوٹی آپ ہستے الحمدللہ، وہ ہوشیار نے، آرام نے، وش۔ صحیح، صحیح۔ تو ایشانی سر مخلوقات مرچی سورا جتا وہ آبادی کنگا مرچی باندا۔ صحیح، او، صحیح۔ اور باہوٹ چاتا آدم میں ہو جاتے ہیں، مش اسکول وانگا تو۔ صحیح۔ چو ما ہستے شعر شاعری بنجو ادا اودا بنجو جتا، شعر جتا، سوت جتا۔ بچوشی کہ پنوا کوش نہ کشاں موسماں تبد و لیوار۔ بچا شومتگاں بوکاں چو گوشے مئے سبز و ڈولداریں کشار۔ واہ، زبردست، زبردست۔ و جستگاں چہ کوہاں روباہ و تولا و ابتار و مزار۔ صحیح، صحیح۔ جستگاں چہ کوہاں تولا و ابتار و مزار۔ و مرتہ بیچاریں ملنگ جان محمد و گاریں باختوار۔ زبردست، زبردست۔ او۔ داد اللہ، نی ایبتاں میریں مے واجہ، دہکان ابابل مرکباں شاہی سوار۔ و کجا بوتاں؟ اشتر، ماری، موٹر و گاڑی و مہماندار۔ زبردست، زبردست۔ شتاں حاجی لال بخش، اقبال و میار۔ زبردست۔ و تا قیامت ءَ بوت ہمے قبرانی میار۔ و پہ بکن چمان و پیسری تاریخ ءَ بچار۔ پادا لاپ تو گیلگ و بیتابیں ڈگار۔ نود برت و کابل سوچا کلیوار۔ زبردست۔ پنجگ وتی راست نہ ما گروش کرا وتی گیگوار۔ زبردست۔ زبردست۔ ہرچی اللہ بکن، آ نکن دار مدار۔ زبردست۔ انشاءاللہ آئی رست دیر اچ نبی۔ گر خدا واہی دیر نکن کسا تا۔ آ دیر نکن انشاءاللہ۔ و بچا ای نبی پادا کہ جعلی دنیا ای، و ہر کس روک مادن راہی و نہ سبا نمبر نبی گاہی۔ و مردی ڈاڈی زور گمراہی۔ پرچا اودا در لوٹی گوپ و نرمیں سرجاہی۔ دگہ شریں سردیں آپی و دوشی چاہی۔ تو روئے تہاریں دو جاگاہی۔ ترا لوٹی لیٹ روشنائی۔ واہ۔ لیٹ روشنائی نہ روانا والا بنیا تی ہمارا، ہمارا تی ہمارا۔ نماز ہے۔ کہ چوکے، جنکے، براتکے، کے قوم کے، راج کے، تن نہ روئے۔ ہاں۔ گڑا اودا ترا اعمال لوٹی نیکیں کہ تی ہمراہ ہم ہم۔ ترا گڑا قیامت روچ اللہ پاک درست داتا کہ مارا شما سر سوج کتگی۔ ہاں۔ بلے ما ور نہ زانیں زورگ، ما ور نادانیں۔ وتی سر شومیں۔ انی باہوٹ چاتے بازار چنچو انی لوگ بی؟ تقریباً 150 لوگ، 100 لوگ ہما کئی نہیں۔ کئی برابر نہیں۔ ہاں۔ باز بلے ٹلے بازاری۔ ہاں۔ اے بچا شہری بستگا اسپتال۔ ایشی کہ جی کوڑیں دنیا ءِ دور گوستا، گوں جوشویں گولے بہ ڈسپریں دانگی شستا۔ و نیکہ پہ غریب و بزگ آستا۔ اے تربت ءِ ڈاکٹر من درستیں دستا و پرچہ کہ بلوچی رشتے گوں من ہستا۔ بلوچ نا؟ بلوچ۔ بلوچی رشتے گوں من ہستا۔ بلے یا ڈاکٹر چوربتی سر بستا۔ ہما ٹارچ۔ ٹارچ۔ بلے تو کیپ تھا۔ چوربتی سرا بستا۔ و نو ڈاکٹر چبراسی وتی گوشتا کہ مردین یا کرا برا گوشتا۔ پرچا آئی نہالی و گروگاں رستا و ڈاکٹر کو دیستا و دل من توستا۔ نی سی ولا مردینا، میں ولینا، پیرینا، مکل مکتا و یہ زرلی اب مرتا۔ تا کہ سے و چار روچا کسی نکن جستا، گیتی گو دور داں پٹا، بلے ما گوشن تو پٹا۔ کجیں؟ چات نو کجیں؟ ادا بوتا؟ ہاں۔ اچھا، گل راج، اے بازار کہ باہوٹ چات ایں، بازار نام ایں، ادا چاہ بوتا کہ ہم پیش دارگانو۔ باہوٹ چات ایں، باہوٹ چات۔ باہوٹ جندا جتا؟ ہاں۔ اے چائے بوتا نو، اے بانڈو میں، اے پوریں کروتکا، اے پوریں سسٹم کہ چائے بوتا، ادا نیست ایں۔ بلے چاہ اے بازار ہے کہ باہوٹ چات نام اے زانگ بی، باہوٹ چات ءِ چاہ ہمیش ادا یعنی کشت و کشاری کتا وتی ڈگارانی سرا، ادا پوریں ڈگار ہما شمارا پیشی درگانو انگل ہستیں ڈگار مارا انچیں دست کپیت۔ اے پوریں پورا بازار ہے، اے مارا دست کپگانی باہوٹ چات ایں، ساری ڈگار اے بوتگاں باہوٹ چات ہے۔ اے پوریں انو میتگیں باہوٹ چات ہے کہ شمارا ما ایشی پیش دارگانو۔ باقی لستینا ہنگا ادا سولر جتا یا بور بھی ہستیں۔ اے پوریں ڈنگے پھر بھی ہستیں۔ اے کلیرے نا؟ کلیرے، کلیر پولا۔ ہاں، صحیح، زبردست۔ اے ڈگار بوتگاں نوں مرچاں، یعنی کلیر مچیں ادا، کور ماشاءاللہ مچیں۔ اے کلیر پولا۔ اے کلیر پولاں کہ اے دیریں، یعنی بازاراں آنگو تربت باقی دمگاں کلیر نیستیں۔ اے ماشاءاللہ اے باہوٹ چات ءِ کلیر است انت، نہ ایوکا یکیں کلیریں بلکہ آوداں دگہ کلیر است انت، بلے ایشی ءَ پل جتا۔ ہاں، زبردست، زبردست۔ کسے کلیر پل۔ چہ ورا نا؟ ہاں، ورانتے۔ ہاں، صحیح، صحیح۔ چو بچکناں چا۔ ہاں، زبردست، زبردست۔ ہاں، کلیر پل۔ صحیح، صحیح۔ تو وارتے کلیر پل؟ ہمشندہ کہ کلیر پل۔ صحیح، صحیح۔ گڑا ما شما، اچھا گلیں راج، شمارا ما چاہ پیش داشت۔ اچھا گلیں راج، ما آتکیں بازار ءَ، شمارا ما بازار پیش داشت، باہوٹ چات۔ باہوٹ چات اے پورا اے کہ انو اے آپ چالو ایں، اور اے باغاں روگانے، اے ایشی ڈگاراں، ایشی ڈگاراں کہ شما شان چارگانے، ایشی یک سولری سسٹم جتا، یعنی اے بازار ءَ، اے بازار ءَ کئیت، مطلب اوچا تا رو۔ دیمے آ تو اوچا ترو۔ دیمے آپ تا اوچا ترو، بلے ایک ڈگار ہستا، ادا یعنی دیمے آپ نروگانی۔ ایشی یک سولر سسٹم جتے، 3 انچے گی۔ مئے ای باوچات ولوگ شمارا چون لگت، الم وتی کمنٹس ہم بدیے۔ شما وتی کلدری بدارے، وتی ہمسایگانی کلدری بدارے۔ شما اللہ ءِ میار و باوٹے۔